شوق انت تو آ بایدیں شاعری، گیدی شاعری صنفانی نیمگا بروتیں۔ اگاں آئی ء نثر نیمگا شوق انت تو آ قصہ آنی یا بتل و چاچانی نیمگا بروتیں۔ پرچہ ایشانی پد جنگ و ایشانی سرا دیم آرگ، آڈیو شکلا بی، تواربند دروشما بی، یا ویڈیو دروشما بوت کاں، یا نبشتہ دروشما بوت کاں، کتابی شکلا بی، تو آ چیز گار و بیگواہ بچیت۔ و دومی ایشی کہ پدا ای ایشانی توکا ہما کوہنیں مردم کہ بوتگاں، دانا و زانتکاریں مردم بوتگاں، آہانی وتی دراہیں واقعات و زند دراہیں جنجال یک بتلی دروشما آورتگاں، یک قصہ دروشما آورتگاں۔ آ قصہ گوش درگا چی بعد تو زندگی بلاہیں واقعات یا بلاہیں یا پہنات یا سرپد بے، بلے ما بایدیں قصہ گوشدارگ یا قصہ وانگ روایت پیدا بکنیں یا وتی بتلاں یا متلاں یا گالریچاں، انچو کہ ما ایڈیمز گوشاں، آہاں زانگ و پدروش، آہاں کارمرز کنگ کوشش بکنیں وتی لس زبان توکا گپ و مجلس تہا، تاکہ ای مزید خوبصورت بہ۔ پرچہ زبان ہم حصہ ہاں اور زبان ہمراہی لٹریچر میں، کوہنیں لٹریچر، گیدی لبزانک ہم حصہ ہاں۔ تو آہانی حفاظت کنگ و آہانی رکینگ و آہاں رواج دیگ مئے درستانی ذمہ واری ہم ہستیں۔ واجہ انچو کہ یک کارے مئے کوہنیں انگریز ہم کتا۔ لہتیں آہانی ضرورت بوتا کہ آہانی سرکاری حوالہ یک ذمہ واری ہم دیگ بوتا، آفیسر بوتگاں۔ دومی آ کار والے مردم بوتگاں، مئے وڑے بیکار نہ بوتگاں، آہاں لوٹتا کہ موقع سرا فائدہ چست بکنیں۔ او آہانی کاراں مجموعی طورا بلوچی زبان سرا کتگے، براہوئی کتگے، پشتو زبان سرا کتگے۔ ایشانی کاراں مجموعی طورا چہ وڑ گندے تئی نظرا، و آ چہ وڑیں کاراں مرچی محقق واسطہ یا پولکار واسطہ آ بنیادی کردے ادا کناں، تو ای بابت مئے شرفداراں چے سرپدی دیئے؟ بلکہ انگریز داتگ انت، آوانی سیاسی غرض و مفاد بوتگ انت۔ لیکن آئی مطلب تا اکیڈمک کاراں شنگ کار ہچ کرتگ بوت نہ کنت۔ بنیادی سٹرکچر ترا کشتگ انت، داتگ انت۔ فرض کا مئے کرا ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب شاہوانی پد کار کرتا۔ مکتبہ درخانی تو کار بوتگ انت، لیکن برحال آوانی مذہبی کار زیادہ بوتگ۔ مذہبی کار زیادہ بوتگ، دینی ادب سرا کار کرتگ انت، گو کہ آوانی جذبہ ہم سلام کنن کہ انکس مطلب آ وقت ء تہ انکس آسراتی تو نہ بوتگ کار کرتگ انت۔ بلے انگریزانی تنیگ مطلب اما ریفرنس آن آوان زیادہ دینت، چونکہ بلوچی ء تہ بہ بی یا براہوئی ء تہ۔ ہاں، بازیں انچیں مطلب آوان تہ چی وست انت، فرض کر زبان سرا آوانی انکس مطلب مستند انت چی بلوچی براہوئی چونکہ آ جدا گوشنت، آوان وتی نظریہ بوتگ انت، چی بوتگ انت، لیکن امے مخلوق پدا آوان سیاسی چی و چکتگ انت، تنیگ چی وست انت۔ لیکن کار آوان باز مزن چی بوت، مطلب مستشرقین آنی کار ہم گوشانی۔ آئی تا باقاعدہ نوں ایم فل ہم بوت آوان کار سرا، پی ایچ ڈی ہم بوتگ انت اور دیمتر ہم آوان کار تو مطلب گار بوت نہ کن۔ ہمار مطلب آ نشان داتگ انت کہ بھئی شمئے زبان ایشی، ایشی تہ گیدی لبزانک ای شکل انت، تو نوں بیایت شما کار بکنیت، وتی زبان چون سنبھالیت، مطلب یک آ نشان داتگ انت، ہمارا یک راہ شونداری گوشے یا راہشونی تو کرتگ انت۔ واجہ غمخوار صاحب، بتل سرا ہم تئی کتابے اتکا، براہوئی قصہانی سرا اتکا۔ متل یا بتل چچو ارزش داری، درائیں ارزش داراں، ہر کسی وتی اہمیت ہیں۔ و بتلانی کتابے ہم اتکا، بتل بابت اگر تو گوش کہ ای صنف یا ای تہر گیدی لبزانک ای بہر چچو ارزش داری، پرچہ تو آئی توکا حکمت ہستیں، دانائی ہستیں، مختصریں، جامع ہیں، کسانیں یک جملہ اے خوبصورتیں بلائیں بیک گراؤنڈ، پژدری واقعہ بیان کنگا انت۔ او گفتگو گپ و تران توکا بتل کارمرز بی، ہم زیبا بی، تو ای بابت اگر چیزی گوشی۔ یلکر کجام زبان ء تہ بتل بینت، وسائط یا ما بجازی گوشن، ایڈیمز، پرووربز، چیز انگلش ء گوشنت۔ یہ زبان خوبصورتی انت۔ یہ زبان ء اما ہمیں گوشن کہ ہما توانائی انت، طاقت انت، انرجی انت۔ تو براہوئی ء توکا ہم بلوچی ہم چٹ باز استنت۔ ایشان مطلب آ جوڑ کرتگ، کمال کرتگ انت نا۔ فرض کن ما بتلانی اگر پژدر ء بروان، آوانا چے بکن، تچ بکنن، کموکیں یال بکنن، تشریح بکنن، آوان تو باز، بازیں چیز استنت۔ انچیں بتل استنت کہ آوان زالبول جوڑ کرتگ انت، انچیں استنت کہ مختلف چے فرض کا آئی درائیں پڑاں گوں سیادی داراں، ہاں، کشت و کشاری حوالہ ہست۔ بالکل، آئی تا ہمے درا ہمے معاشرتی رویہ، انسانی سماجی رویہ در کیت کہ فرض کا بعضی من براہوئی چاری تون دز سر چہ ون 50، 100 ءَ شہ گیش بتل ہم مارا، دزی ءِ سرا۔ لازم ایش انت کہ آ وقت ہم شہ دزاں نفرت کرتگ انت، دروگ ءِ سرا است انت۔ دروگ بندی، دروگ ءِ سرا است انت، انچو زبان ءِ سرا، زبان ءِ سرا است انت۔ وفاداری تو اے یا فرض کن مئے مخلوق زیادہ گوں ہمگرنچ بوتہ، چو ہم گوشن مالداری ءَ گون نا؟ مالداری ءَ۔ اے چیزاں چو معاشی طور کشت و کشار ءَ، ایشی سرا ہم چٹ باز است انت، مطلب ساہدارانی ہم سرا۔ تو اے ہما چیزانی ہمے دیما کارنت کہ بھئی ایشانی معاشی چی ذرائع چی بوتگ انت، آسراتی چی بوتگ انت، یا چون گوں است و نند گوں آدگران، یا کجام شہ چیزا، کجام رویہ، کجام عمل ءَ شہ بد برتگ انت، یا کجام فرض کا اجتماعی زندگی ءِ سرا ترا یک خوبصورتیں، اگاں بتلے نوں یاد بوگئے، آئی ءِ معنی ہم بوش گوں، و اگاں آئی بیک گراؤنڈ استیں بوش، اگاں نیستیں معنی تو بوش، اگاں نوں ذہن ءَ تئی اگاں متلے یاد بوگ۔ فرمان بگوشے، دز ءِ سالونک دز بیت نا۔ دز ءِ سالونک دز بیت۔ مطلب آئی سنگتی کو دز ءَ۔ بازیں چیز است انت، بتلاں تو باز است انت۔ چٹ مئے گوشتہ کنن کہ اگر ما تشریح بکنن تو تئی ترا معاشرہ ہما معاشرتی عکسکاری تی دیما کیت کہ چونیں مردم بوتگ انت۔ فرض کا آئی تہ مہر محبت ءِ چنکس فرمان کرتگ انت یا سیوت ءِ یک ہواری، یکجہتی ءِ چنکس آوان تہ کلو است انت۔ تو اے درا بتلانی تہا است انت۔ نوں ہم مخلوق ءِ کرا چی است انت کہ مطلب فرض کا لبزانکی مردمان زیادہ تر آدگہ کہ ہمے ناخواندہ مخلوق انت، گون ہر ہبر ءِ تہ ایشان گوشنت، پہ مثال گوشنت، پاکیں دزاں جوگین انت یا دگہ چیز۔ تو اے ایشان ہم مطلب تہ اکیڈمک چی کارے، ایشانی سرا گپ کنے، ایشان مطلب تہ ریپریزنٹ کنے، گوں وتی مخلوق انگہ زیادہ تر ڈیپلی ایشی سرپد بیت۔ باز جوان۔ جی شرپ دراں، گیدی لبزانکی بابت مجلس بوگئے تو باز زیبائیں متل ءِ دروشم بہ بی۔ یا چاچ ءِ گا، یا وشکند ءِ دروشم بہ بی، یا قصہ بہ باں، شاعری ءِ صنف و اثنا بہ باں، تو ہر صنف، ہر تہر بے مٹ ایں۔ آ یک ایش ایں کہ آ تئی ہما مردماں کہ جوڑ کتگ، آ باز مخلصیں بوتگاں، آہانی توکا دگہ بناوٹ نہ بوتا، آہانی خیال بوتگاں، آہانی سوچ و فکر بوتا کہ آہاں تخلیقی دروشم داتا و ظاہر کتگاں۔ تو ہما زمانگ ءِ آہانی وقت ءِ ضرورت بوتا و ایدگہ مردماں استعمال و کارمرز کتگاں۔ قصہ گوئی ءِ روایت بوتا پیش زمانگ ءَ، نشتہ شپاں دراجیناں قصہ جتا، یا وتی لس گپانی توکا بتل و چاچ و بتل استعمال کتا، یا چاچ گوشگ ءِ روایت بوتا کہ پہیلی گوشنت اردو ءَ کہ آودا ہوں انگلش ءَ ریڈل گوشاں۔ تو آ ہم یک روایتے بوتگ کہ مردم نشتگاں دو ٹولی ءِ دروشم ءَ، یکے ءَ چاچ گوشتہ، دومی ءَ جواب داتہ، ہر کسا کہ جواب داتہ، آئی ءَ پدا انعام و دادے دیگ بوتگ کہ پلاں ملک ءَ من ترا داتہ، تو من ءَ جواب بدے۔ تو یک خوبصورتیں بوج یا آئی ءِ جواب ہم زانگ ءِ خاطرا ہما مہلوک، ہما مردم نشتہ، سوچ و پگر کتا۔ اے یک باز خوبصورت بوتہ، چاہ ورگ ءِ روایتے بوتہ، و بھی قصہ گوشی ءَ یا کہ چاچ گوشگ ءِ روایت ءَ۔ تو باز زیبا بوتہ۔ تو اشانی پجرگ، اشانی دیما آرگ، اشان رواج دیگ لس المی ایں۔ اگاں ما اشان چہ ڈالچار ببیں یا اشان چہ دور ببیں، تو بزاں ما وتی اصلیت ءَ یا وتی جندے شناخت ءَ گار و بیگواہ بیں، گڑا ما دگرانی چیزاں زوریں و مئے وتی جندے پجار گار و بیگواہ بیں۔ پرچہ کہ راج ءِ پجار ءِ واسطہ آئی ءِ زبان، آئی ءِ لبزانک، آئی ءِ دودمان، آئی ءِ لبزانک ءِ دراہیں صنف، اے درست ارزشت داراں۔ اے درست دیما رواں، گڑا آئی ءِ پجار اے میان استمانی سطح ءَ ظاہر بی کہ اے قوم ءِ زبان چوشیں، آئی ءِ لٹریچر چوشیں۔ تو ہمے ہاترا ایشانی ارزشت، بایدیں ارزشت ءِ حوالہ پروگرام مراگش بہ بی۔ ہر کسا کہ اگاں شوق و حبے استیں، کار بکن، ماسٹر بکن، بی ایس بکن، ہمے زبانانی توکا، ہمے لٹریچراں، ایم فل، پی ایچ ڈی بکن، تاکہ ہمے سببا یا تحقیقی کارے دیما بیتیں و پدا ہما تحقیقی کار ایدگہ مردم واسطہ بنیادے جوڑ بی۔ تو ای بابتا الما مارا درستاں کار کنگ ءِ ضرورت استیں۔ واجہ خاص کر گیدی شاعری ءِ توکا درائیں صنف استاں، براہوئی ءِ وتی استاں، بلوچی استاں، باز زیبا ہاں۔ و مئے ہمے کہ گشندہ ہاں گشتگاں، آہاں باز زیبا ترنمے داتگاں، ترا وتی علاقہ میتگا براں تو گوشدارے، ترا یک انچیں یک جذباتے یا احساسے یا دردے دیاں کہ تو وتی میتگ، اگاں شہر ءِ توکا ہمشاں گوشدارے، ترا چنچو براں۔ مطلب اے چنچو گوں تو نزیکاں، گوں مہلوک ءَ گوں نزیکاں۔ گیدی شاعری ءِ صنف ءِ بابت ءَ چیزے گوشے۔ نازنا مطلب لہتیں تہراں، اگر براہوئی ءِ تہرانی بابت ءَ لہتیں گپ جنے تو۔ یار، براہوئی و بلوچی بازیں چی، باز شاعری گوشن، لاڑو یکاں۔ یکاں۔ مودا گوشن تے، موتکی برزگاں۔ شما لوری گوشیت، ہاں۔ ما ما لوڈی گوشیں، ما لوڈی گوشن، شما لیلو گوشیں۔ لیلو۔ تو بازیں چیز یک انت اور ہر دو شاعری انت۔ ہاں۔ بلوچی اگر براہوئی کمپیئر بکنے یا انچ بچارے، ہاں۔ وتی ہمیں کہ چاگرد ایں، ہاں۔ ایشی را بیان کرتگ۔ بیان کرتگ، ہاں۔ فرض کن مطلب یک جاگہ موسمی صورتحال انچیں ڈکار چے بوتا، ہمائی را بیان کرتگ انت، ہاں۔ اور یاتے را گوشتگ انت، یا آپ یاتے را، سور سانگے یا فرض کن لڈ و بار کرتگ انت۔ ہاں۔ ایشی گوشتگ انت، ہمے وڑے مرک و زند ء ہر چنکس سونگ چے وے سور و سانگ بوتگ انت۔ سور ء گوشتگ ء یا دا مرگ بیرانی موت کے شکل ء ہمے براہوئی تم بازیں شاعری است انت۔ ہاں۔ تو یہ مطلب ہما چو کہ